ڏٺو ته ٻچڙو هڪڙو آ. الله جو چيو آ، الله جي محبوب جو فرمان آ ته لا تقنطوا من رحمت الله، منهنجي رحمت مان نا اميد نه ٿيجو. ٻچا تون ماني کاء، صبح جو توکي دوا به ملندي، صبح جو توکي اجازت. ها مان منٽ ڪر، ٻچڙي جي ماني کائي ڏاڍو ٺٺ سان جهٽ ۾ سمهي رهيو. ٻچڙو سمهي رهيو. اوڏانهن جيجل امان مصلو وڇائي پنهنجي نيڻن مان سانوڻ جو مينهن وسائڻ شروع ڪيو. سڄي رات هڪ امڙ جيجل الله جي دربار ۾ روئندي ٿي رهي، روئندي ٿي رهي، منهنجا مولا! تون ڄاڻين ٿو، مان حڪمت مان نٿي ڄاڻان، تون حڪيمن جو حڪيم، بادشاهن جو بادشاهه، مولا ٻچڙي کي حرام ڪڏهن به ڪونه کارايو اٿم، او منهنجا ڪريم رب! هن مشڪل گهڙيء ۾ منهنجي مدد فرماء، او منهنجا سهڻا رب ڪريم! هن مشڪل گهڙيء کي منهنجي لاء آسان ڪر. ائين چئي ڪري حضور تي درود پڙهي چوي ٿي، او منهنجا محبوب مديني جا سائين! الله قرآن ڪريم ۾ فرمايو آهي، عزيز عليه ما عنتم حريص. الله فرمائي ٿو منهنجو محبوب مصطفيٰ امت جي مٿان ڪک به برداشت نه ڪندو آ، امت جي ڀلائي چاهيندو آ، يا رسول الله مان تنهنجي ٻانهي امتياڻي مشڪل ۾ ڦاسي پئي هان، منهنجو ٻچڙو منهنجي هٿن مان ٿو وڃي، اگر منهنجي ٻچڙي حرام کاڌو محشر ۾ ڪهڙو ڪنڌ کڻي جواب ڏيندس، روئي روئي اک اک سان لڳي. اڃا ننڊڙي آئي آ، منهنجي مصطفيٰ ليئو پايو آ. هائي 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 سبحان الله چئو سبحان الله الله کان اها ننڊ طلب ڪر جنهن ننڊ ۾ حضور جو ديدار نصيب بلڪه ائين چوان منهنجا مسلمان ڀاء الله کان اها موت جي گهڙي طلب ڪر ڇو ته مرڻ حق آ مولا اها گهڙي نصيب ڪجان جڏهن حضرت عزرائيل منهنجو روح قبض ڪري رهيو هجي ۽ منهنجي اکڙين جي آڏو منهنجي مصطفيٰ جو ديدار. او شالا سران the محبوب آوي شالا سران the محبوب آوي وقت نزع the ڪلمه پڙهاوي شالا سران the. دل کولي چئو يار ته مرڻ جي گهڙيء شل يار اچي شالا سران the محبوب آوي شالا سران the محبوب آوي وقت نزع the ڪلمه پڙهاوي شالا سران the. محبوب آسي ڪيا ڪريسي آکي قدمان تي پوندي جهڪ جهڪ ۾ پئسا منٿان ڪريسان جانبڻ نه ڏيسان. قدمان تي اهندي جهڪ جهڪ ۾ پئسان منٿان ڪريسان جانبڻ نه ڏيسان. هڪ وار آقا هڪ وار ڍولڻ. هڪ وار آقا سڏ ويڙهي آوي شالا سران the محبوب آوي وقت نزع the ڪلمه پڙهاوي شالا سران the. مرڻ حق آ منهنجا جاني دعا گهر مولا مرڻ جي گهڙي هجي ڪلمي جي توفيق ڏيجان ديدار محبوب نصيب ڪجان. امڙ حضور جو ديدار ٿي ويو، منهنجي ڪريم مصطفيٰ فرمايو روئين ڇو ٿي؟ نڌڻڪي ناهين، لاوارث ناهين، مالڪيء واري هئين، روئين ڇو ٿي؟ يا رسول الله صلي الله عليه وسلم ڊڄان ٿي. ڇا ٿي چوي ڇا ٿي ڪيان يا رسول الله ڊڄان ٿي رب ذوالجلال جي پڪڙ کان ڊڄان ٿي الله جي خوف ۾ جي منهنجو رب مون کان پڇي ته ٻچڙي کي ڪوڙي دوا ڪيئن ڏنئي ته ڪهڙو منهن کڻي جواب ڏيندس. الله کان ڊڄڻ وارا ڪڏهن قرآن پڙهه ته جڏهن ٻانهو زمين جي تختي تي منهنجي رب کان ڊڄندو آهي ته منهنجو رب قرآن ۾ ڇا ٿو فرمائي. وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. سڀ چئو ته رب جو قرآن سچو آهي. الله جو قرآن وات کولي چئو الله جو قرآن. منهنجي بي نياز رب فرمايو او زمين جي تختي تي مان الله کان ڊڄڻ وارا پنهنجي نفس جي ڳالهه نه مڃڻ وارا. پنهنجي نفس جي ڳالهه نه مڃڻ وارا، نفس چوي ٿو ته هيئن ڪر، ڊڄين ٿو ته رب کي ڪهڙو جواب ڏيندس. نفس چوي ٿو ته هيئن ڪر، ڊڄين ٿو ته ڪريم رب جي آڏو ڪنڌڙو ڪيئن کڻندس. منهنجو بي نياز رب ٿو فرمائي، اڻ ڏٺي پنهنجي ڪريم رب کان ڊڄڻ وارا. جي منهنجا مولا! الله فرمائي ٿو تون فرش تي ڊڄي رهيو آن، مان عرشن تي اعلان ٿو ڪيان ته دنيا عبادت ڪري جنت جو انتظار ڪندي آ، او مان رب کان ڊڄڻ وارا! مان رب ٿو چوان ته اڄ کان جنت تنهنجو انتظار ڪري رهي آ. سولي آ جنت. بلڪل سولي آ جنت. مولا علي مشڪل ڪشا شير خدا حضرت علي المرتضيٰ جي دربار ۾ ڪنهن عرض ڪيو يا علي جنت وڃڻ جو ڏاڍو شوق آ منزل چون ٿا ڏاڍي ڏکي آ شير خدا مرڪي فرمايو امام حسن ۽ حسين جي دلبر بابي مرڪي فرمايو اما خاتون جنت جي گهوٽ مرڪي فرمايو منهنجي ڪريم مصطفيٰ جي سڄل ڀاء مرڪي فرمايو او جنت جا عاشق! عليء کان پڇين ٿو وري چوين ٿو ته دور آ، مان علي ٿو ٻڌائين جنت ته ٻن قدمن جي فاصلي تي آ. جنت ڪيتري پري آ؟ ٻن قدمن جي فاصلي تي. مولا علي ٻن ها پاڻ فرمايو ها ٻن قدمن تي. سهڻا مون کي ٻڌايو. پاڻ فرمايو هڪڙو قدم نفس تي ٻيو قدم جنت ۾. ڳالهه سمجهه ۾ آئي؟ هڪڙو قدم نفس تي، نفس ڇا کي چئبو آهي؟ اندر جي خواهش، دل جا خيال، هي جيڪي دماغ ۾ خطور، خيال، سوچون اينديون هن، ان سوچن کي نفس چئبو آهي. شير خدا فرمايو، هڪڙو قدم انهن تي رک، ٻيو قدم تنهنجو سڌو جنت ۾ آ. ٻن قدمن تي جنت آ، جنهن جي لاء رات ڏينهن تنهنجي وئي آ. او منهنجا سهڻا، ان ڀاڙي سان جهيڙو ڪر. رب قرآن ۾ فرمايو. واما من خاف مقام ربه ونهي النفس عن الهويٰ فان الجنة هي المأويٰ او دنيا ۾ مان رب جو خوف رکڻ وارا تون فڪر نه ڪر تون هتي خوف ٿو رکين جنت کي تنهنجي مان رب انتظار ۾ سجائي ڇڏيو آ تون فرش تي هل جنت سڏئي ٿي ته ڪڏهن ٿو منهنجا جاني اچين ڪڏهن ٿو منهنجا مهمان اچين ميزبان جنت آ مهمان تون هين جو مان رب جو خوف دل ۾ رکيو ويٺو.